گورنر صاحب پنهنجا پئسا واپس ڏي نه ته. نه ته ري ڇا مون کي ڌمڪي ٿو ڏي. نياز يار اهو ئي ته مالڪ آ جيڪو پاڻ کي هلائي پيو. اي جواري هوندو ڪاٿي جوا تي هل ته هلي ڳوليونس ٿا. رب! مون کي گاڏي کپي. هر حال ۾ به گاڏي پيش ڪيو. توهان کان وڌيڪ بدمعاش هتي ڪير آ؟ رئيس کي لڳي ٿو ته اسان تي شڪ آهي. سائين اسان وٽ گاڏي هجي ته ڏيون نه. شاباس خير ته آهي ڀاء اڄ صفا تپيو پيو آهين. ڪير گوهر جلال خان سان مقابلو ڪري؟ جيڪڏهن غريبن کي هٿيار کڻڻ تي مجبور ٿا ڪن ته هي وڏيرا ٿا ڪن. هن جا ظلم ۽ ستم غريبن کي هٿيار کڻڻ تي مجبور ٿا ڪن. السلام عليڪم. وعليڪم السلام ادا نياز. خوش ادا. چڱو ڀلو چاڪ. ادا نياز ڏي احوال ڪم ڪيئي نه ڪوڏر ڪلهي تي گهمي پيو ٿو. واھ ري واھ ادا سڄو ڏينهن ڪم ڪيو آ ٿڪجي پيو آن تون وري چئي ٿو ٽوڪين پيو ٿو ڪم نه ڪيو ٿي. اڙي ادا نياز مان ته مذاق پيو ڪيان يار تون ته ناراض ئي ٿي وئين. واھ ري واھ ادا توسان ناراض ٿيندم منهنجي ماء پيء وڃڻ کان پوء ادا تنهنجو ئي ته سهارو آ توسان ناراض ڪيون. نياز يار توکي گهڻو مان سمجهايو آ ته اهڙا لفظ يار نه چوندو ڪر. اسان سڀ الله تعالي جي سهاري آهيون. اهو ئي ته مالڪ آ جيڪو پاڻ کي هلائي پيو. يار ڇڏ انهن ڳالهين کي، تون اهو ته مون کي ٻڌاء ته سهيل ڪٿي رهندو آ يار؟ آهي جواري هوندو ڪاٿي جوا تي هل ته هلي ڳوليونس ٿا. نياز ڀاء يار مينهن واريو هلي گهر ڇڏيون هلون ٿا انهي واندي کي ڪٿي نه ڪٿي ڳوليون ٿا بابا. هل ته ادا مان به ڪوڏر رکان گهر. ها هلي هلي هلي.